سائين پوري ڪچهري ڪئي اسلام عليڪم. وعليڪم السلام. ٻاجهه هوندو اسان اڄ مناظرو هڪڙو پڙهون پيا جيڪي ٻه اسان دوست هئاسين ٽي دوست هئاسين ۽ هڪڙو ته وڃي موالي ٿيو هڪڙو وڃي ملا ٿيو مان ته وڃي جيڪو آهي سو ٺيڪيداري وڃي ڪئي پر هو جيڪڏهن پاڻ ۾ ڳالهائن پيا ته اهي ڪيئن پيا ڳالهائن مولا بخش سائين. واه واه. عاجز سائين اهي جيڪي ڳالهائن پيا نه اهي پاڻ ۾ ڳالهائن پيا ته ملان چيو موالي کي ڇو حال وڃائي سارا سڪي صفا ساڻو ٿيو هي ٻيو ڏند ڪٽيل ڪارا هڪ چرس توکي چريو ڪيو آ نڪري آيا ٿي تارا ميرا ڪپڙا موالي توکي سدائين مونجهارا ير پٽيل لڳين ٿو ابي امان جو تڏهن وسائي اوتارا ڇڏ نشو ڇورا نه ته موچڙا هڻندي ملائڪ توکي. واه جمن واه. ته هاڻي موالي ٿو چئي ڀا ڇو موچڙا هڻندا ملائڪ مون کي مان پنهنجي گهرون ٿو کاوان نه ڪي ڪوڙ هڻان قرآني توانگي نه ڪي شيعا سني ويڙهاوان تون چوکو ڳولين چارئي پهر ڪهڙي ڳالهه ٻڌاوان تون سيون ڏسيو سرڪيو وڃي لاتي سيري ساڻ لاوان اسان حيدري بندا هر وقت آ توکي سلفي نيراني پلاوان پوء نم جون ٿڌيون ڇانوان ڀنگ گهوٽ ته بهاري تي ملو ۽ ڀنگ سي ڪونه ٿا ٺهن. ته ملي چيس ته ڀنگ گهوٽيندي غفلت ۾ تون سدائين گمنام نه سڄڻ کي آسرو نه دشمن کي ڀؤ تون سوٽا هڻي جام تون مڪان تي موء پيو هين نڪي طعام ڪلام بيزار توکان ڀاتي سڀئي نه عزت تنهنجي عام ير پراڻي رلي پاٿاري توکي تون نالي ۾ بدنام اسان کي طرحين طرحين طعام ٿا عزت سان آڏو ملن ته موالي ٿو چويس ته ير ملان پيٽ وڏو تنهنجو جيئن لوڙهي ۾ چاڏي. لوڙهي ۾ چاڏي عجيب لڳندي آ. ملان پيٽ وڏو تنهنجو جيئن لوڙهي ۾ چاڏي تون پرڻو مرڻو پئسا کائين ڀلي مئل هجئي ڏاڏي تون ڀت ڏسي ڀڳو وڃين نڪي سڏ نڪي ساڏي تون ڪانڌ پو به ڪرڪي کائين ملان ريل چڙهئي گاڏي شل داغ اچي ڪنهن در اڳيان ڀڄي مينهن پٺيان جيئن پاڏي اسان کي چيو هو پر ڏاڏي ته هي ملو منهن ئي نه چڙهي. ته هاڻي هو ٿو ملان ٿو جواب ڏيس. ڇو با ملا منهن نه چڙهي ڇڏ خيال انهي کي ڊاهي شڪل پنهنجي ڏس مڇون گانگٽ ڄڻ ڇٻر ڦٽي آهي تون گهڏندو وڃي گهر پنهنجي ڪو حال تنهنجو ناهي کنگهه توکي ختم ڪيو باقي بچيو تو ۾ ڇاهي ماڻهو پهتا چنڊ تي تو چرس ڇڪيو ٿي چاهي ير صفا لاهي پاهي دنيا دين وڃائي ته موالي ٿو چئيس ته ڇو دنيا دين وڃايوسين اسان جو عشق اٿئي الستي اسين نعرا هڻون نينهن جا اسان کي هزارين مستي تون آڪڙ ڪرين عبادت تي اسان مڪان سوڌو بستي. اسان اعلان ڪندا آهيون علي کي اسان کي ڏاڍي ٿيندي آ چستي قيامت ڏينهن ڏسندي ويٺو هي پار پوندي ڪشتي هي موالين جي بستي علي صدقي اڳڀرو هوندي. هلو هلو. ته ملان ٿو چئيس ته رڳي علي اوهان جو ناهي اسان جو به آ والي اسين به پيروي ڪندا آهيون پنجتن جي تون خالي حوالي نه ڪي روزو رکين نه ڪي نماز پڙهين تون لڳين ٿو ڄڻ جعلي خاوند توکي خانه بدوش ڪيو تو وٽ سدائين بي حالي. خاوند توکي خانه بدوش ڪيو تو وٽ سدائين بيحالي جي ڇڏي مڪان موالي ته سڌري وڃي ستت تون ته هاڻي موالي ٿو چئيس ها سائين سڌريل وري تون آ سدائين ڳولين ديرا لاپي لاء لٺ هٿ ۾ توکي تون سئو ڪڍين ٿو ڦيرا شل بٽائي ٻڌي ڪنهن ڀوتار جي اتي اچي وڃي سويرا پوء حديث هڪڙي ٻڌائين ٻي نڪي پاڻ عمل پيرا. ير مجهائين ٿو موالين کي ڪري مولائن تي گهيرا ڇڏ تيرا ميرا نه ته حيدري ڏنڊو آ هٿ ۾. ملان سوچيو چڙي پيو آ ته ملان ٿو چئيس ها سائين سچ چوڻ تي چڙين ٿو ڏس ڳالهه لڳي ٿئي ڳوري پئسو کٽئي نشي خاطر ڪرين چاچي ماسيء جي چوري ير ڇٺي تنهنجي تي به ڇيلو ڪٺا هوندئون ته ماء توتان گهوري ته هي پهريون پيٽ پٽ ڄائو آ اها ڳالهه ناهي ٿوري ڪهڙي خبر ماء سنڌوري ته مونڀي پٽري موالي ٿيندو. ته هاڻي موالي ٿو جواب ڏئيس، ها سائين موالي هجون يا زوالي هجون پر اسين پنهنجو ٿا پيئون. موالي هجون يا زوالي هجون پر اسين پنهنجو ٿا پيئون، علي تي اسان جو ايمان ٿئي اسين تڏهن ٿا جيئون. تون چندو مسيت جو چوري ڪرين اسين ڪونه توکي چئون، تون ڄاڻ تنهنجو ڪم ڄاڻي اسان اهو به سور سهون. تون ڀلو ڀت ٽاري رکين، اسين ونڊي سڀ ورهايون، اسان ذري پرزي چرس جي گڏجي ٿا پيئون. حدث ڪونه ڪيون اسان جو اندر اٿئي اجرو. ته هاڻي هو ٿو جواب ڏئيس، ها سائين، اندر اڇو اوهان جو باقي اسان آهيون ميرا. مسيت اچڻ تي پير سڙئي باقي مڪان کي ڏي ڦيرا. ير عيد نماز به نصيب نه ٿئي جهڙا مئل تهڙا جيرا. مامن توکي موڙ ٻڌا ها ته امڙ ڳايا ٿي سهرا. ته هي شادي آ منهنجي کنڀن خان جي مون به نڪاح پڙهيو ٿي سويرا. ير ڪو ڳرو تنهنجو پير آ نه ته گهر ۾ گلزاري نه هجئي. موالي ٿو جواب ڏيس ته ملان ڇڏ مڪر اسان سان تنهنجي به خبر آ. پير فقير سان پوت ڪانهي رڳي تڪبر آ مڳي نه ڪر عبادت تي اڳيان سامهين سوڙهي قبر آ پوء جهڙي تهڙي حال ۾ اسان وٽ صبر آ تنهنجو منهنجو رب هڪڙو الله اڪبر آ باقي پنجتن جو در آ سو ڪڏهن ڇڏبو ڪينڪي ته آخر ۾ ملان ٿو جواب ڏيس ير ڳالهه ٻڌي ٿي نڪي پلڪار پورا اسان جا نڪي چڱو ڪم توهان جو نشو حرام نبيء ڪيو انهي ڳالهه کي سمجهو بخشڻهار بشڪيندو جو ڏوهه تنهنجو منهنجو. جو ڪجهه جمن لکيو تنهن کي به معاف ڪجو. ڀٽي چوي سڀ جو آسرو آهي الله ۾. واه جمن ڀٽي واه.